أهلا بيكم في فيديو جديد. ازيكم عاملين ايه ويا رب دايما تكونوا بخير. في درس النهاردة هبدأ معاكم سلسلة دروس جديدة هقدم لكم فيها أهم الأفعال المعاكسة أو بمعنى الأشياء اللي بتبقى عكس بعض، زي مثلا يأكل، يجوع، ينام، يصحى، وهكذا. وطبعا زي ما قلت قبل كده إن حفظ الكلمات داخل سياق أفضل بكتير من حفظها بشكل منفرد، وهنحط كل فعل من الأفعال دي في أكثر من جملة بطرق مختلفة عشان نوصل لأقصى استفادة ممكنة. يا رب الدرس يعجبكم والكل يستفيد منه. يلا بينا نبدأ. sauber machen sauber machen يعني ينظف. عكسها beschmutzen beschmutzen يعني يفسد أو يوسخ حاجة. Das erste Beispiel أو المثال: Ich muss im Gästezimmer noch sauber machen. Ich muss im Gästezimmer noch sauber machen يعني لا يزال يتعين علي تنظيف غرفة الضيوف، يعني لسه لازم أنظف غرفة الضيوف. وهنا نلاحظ حاجة، إن sauber بتيجي في الآخر خالص، آخر الجملة خالص، يا إما لما الفعل ذات نفسه بيكون جاي في الآخر هي بتيجي قبليه على طول. هنا في عندنا فعل مساعد موس فخلى مخن يجي في الآخر، فبالتالي زوبر جت قبليه على طول، وساعات بتيجي منفصلة أو متصلة، الشكلين عادي. Ich beschmutze aus Versehen das Zimmer. Ich beschmutze aus Versehen das Zimmer يعني أنا أفسد الغرفة عن طريق الخطأ، أخليها مش نضيفة، يعني مثلا دلق حاجة أو عمل حاجة فيها خليتها مش نضيفة. Machst du das Baby jeden Sonntag sauber? Machst du das Baby jeden Sonntag sauber؟ يعني هل تنظف الطفل كل يوم أحد؟ وهنا مقصود بالنظافة زي الاستحمام مثلا. Du beschmutzt immer den Teppich mit deiner Straßenschuhen. Du beschmutzt immer den Teppich mit deiner Straßenschuhe. أنت دائما تلطخ السجادة بأحذية الشارع الخاصة بك. Du beschmutzt immer den Teppich mit deiner Straßenschuhe. Sie macht die Schuhe sauber, bevor sie reinkommt. Sie macht die Schuhe sauber, bevor sie reinkommt. يعني هي بتنظف الحذاء قبل أن تدخل. Das Baby beschmutzt sich mit dem Essen. Das Baby beschmutzt sich mit dem Essen يعني الطفل يلوث نفسه بالطعام، يعني مثلا دلقه على نفسه. وهنا لاحظنا حاجة، ان فعل زوبر ماخن اللي هو ينظف بيجي مع تيمر الأوض زي المثال الأول جست تيمر، أو بيجي مع بيبي مثلا زي المثال التاني، أو بيجي كمان مع حاجة معينة زي الشوهة يعني زي الحذاء مثلا في المثال التالت. وكذلك الفعل بشموتسن في المثال الأول جه مع تيمر، جه مع الغرفة، في المثال التاني جه مع التبش وهو شيء، في المثال التالت جه مع بيبي وهو شخص، فهم بينفعوا يمشوا مع أي حاجة. verstecken verstecken يعني يخبي. zeigen zeigen يعني يعرض. Das erste Beispiel المثال الأول: Ich verstecke die Idee des nächsten Projekts. Ich verstecke die Idee des nächsten Projekts يعني أخفي فكرة المشروع القادم، خبيها. Ich zeige euch die Idee des nächsten Projekts. Ich zeige euch die Idee des nächsten Projekts. سأريكم فكرة المشروع القادم.
Du versteckst deine Geheimnisse. Du versteckst deine Geheimnisse. أنت تخفي أسرارك. Du zeigst immer alle deine Geheimnisse. Du zeigst immer alle deine Geheimnisse يعني أنت دائما تظهر كل أسرارك. Sie versteckt den Grund, warum sie glücklich ist. Sie versteckt den Grund, warum sie glücklich ist. يعني تخفي سبب سعادتها. Sie zeigt uns den Grund, warum sie glücklich ist. Sie zeigt uns den Grund, warum sie glücklich ist. يعني بتبين لنا سبب سعادتها ايه. kaufen kaufen يعني يشتري. verkaufen يعني يبيع. verkaufen. Ich kaufe Tomaten im Supermarkt. Ich kaufe Tomaten im Supermarkt يعني أشتري طماطم في السوبر ماركت. Ich verkaufe Tomaten im Supermarkt يعني يبيع الطماطم في السوبرماركت. Ich verkaufe Tomaten im Supermarkt. Du kaufst immer Schrott. Du kaufst immer Schrott يعني أنت دائما تشتري الخردة. وهنا الخردة مقصود بيها اللي هي شغط، مقصود بيها تشتري أشياء تافهة مثلا. Du verkaufst nur deine alten Sachen. Du verkaufst nur deine alten Sachen. أنت تبيع فقط أغراضك القديمة. Mariana kauft ein neues Kleid. Mariana kauft ein neues Kleid. ماريانا تشتري فستان جديد. Berna verkauft es ihr. Berna verkauft es ihr. الجملة دي عايدة على جملة ماريانا اللي اشترت فستان جديد، فبيقول لي ان بيرنا verkauft باعت، اس عايدة على الكلايد، ihr عايدة على ماريانا يعني هي باعته لها. نمرة 1 أول فعل sprechen. sprechen يعني يتحدث، وعكسه schweigen. schweigen يعني يصمت. Die erste Beispiel: Ich spreche viel, wenn ich traurig bin. Ich spreche viel, wenn ich traurig bin. يعني أنا أتحدث كثيرا عندما أكون حزين. Gegenteil العكس: Ich schweige, wenn ich traurig bin. Ich schweige, wenn ich traurig bin. يعني أنا ألتزم الصمت عندما أكون حزين. Du sprichst immer über deine Erfahrungen. Du sprichst immer über deine Erfahrungen. أنت تتحدث دائما عن تجاربك. وهنا حصل في فعل sprechen حاجة اسمها فوكال فيكسل. يعني ايه فوكال فيكسل؟ يعني تغيير الحروف او تغيير الحروف المتحركة. ده بيحصل مع بعض الافعال زي ما احنا شفنا ال A بقت E فالنطق اختلف، بدل sprechen بقت sprichst. وده بيحصل مع بعض الضمائر مش كلها زي du sprichst. du sprichst.
Also, ihr Gegenteil, العكس. Du schweigst immer, wenn wir über die Erfahrungen sprechen. Du schweigst immer, wenn wir über die Erfahrungen sprechen. أنت دائما تصمت عندما نتحدث عن التجارب. Er spricht die ganze Zeit. Er spricht die ganze Zeit. يعني هو بيتكلم طول الوقت. Er schweigt die ganze Zeit. إنه صامت طوال الوقت. Er schweigt die ganze Zeit. إنه صامت طوال الوقت. stören stören يعني يزعج، وعكسها in Ruhe lassen. in Ruhe lassen يعني يترك شخص في حاله. والفعل in Ruhe lassen متكون زي ما احنا شايفين من preposition ونومن وفعب. يعني الفعب مش لوحده، هو متكون كمان مع حرف جر ومع اسم، لكن ما يكملش معناه غير لما يجي الحرف الجر الاسم ده لازم في الجملة. Vielleicht störe ich meinen Vater, ob ich über dieses Problem fragt. Vielleicht störe ich meinen Vater, ob ich über dieses Problem fragt. ربما أزعج والدي إذا سألت عن هذه المشكلة. Ich lasse meinen Vater in Ruhe, wenn er wütend ist. Ich lasse meinen Vater in Ruhe, wenn er wütend ist. يعني أترك والدي وحده عندما يكون غاضبا. Du störst mich immer mit deinen Verhalten. Du störst mich immer mit deinen Verhalten. يعني أنت دائما تزعجني بسلوكياتك. Du lässt die anderen in Ruhe, wenn sie das wollen. Du lässt die anderen in Ruhe, wenn sie das wollen. يعني أنت بتسيب الناس على راحتها لما بيكونوا عايزين كده. تترك الآخرين بمفردهم إذا أرادوا ذلك. وهنا كمان في فوكال فيكسل، في تغير في الحروف، وهو إن إحنا بدلنا الحرف لاسن الآ اللي في لاسن بإيه، فبقت ليست ليست. Susanne stört ihr Sohn immer, wenn er Geld bietet. Susanne stört ihr Sohn immer, wenn er Geld bietet. يعني تزعج سوزان ابنها دائما عندما يطلب المال. يعني كل ما يطلب منها مال هي بتقعد تضايقه. Susanne liest ihr Sohn in Ruhe. Susanne liest ihr Sohn in Ruhe يعني بتتركه في سلام أو بتتركه خلاص لوحده في حاله. وهنا كمان حصل فوكال فيكسل للآ بقت A. يعني ده بيحصل مع الدو وبيحصل مع مجموعة الآ والإس والزي. بما إن سوزان اسم واحدة بس فبتعوض عنه بزي، فبقت سوزان ليست. وبكده يكون درس النهاردة انتهى، وإلى اللقاء في درس جديد إن شاء الله.